عجيب رسومان للوقت كسر لغو سوى جوان وحاولي بكريا لوقت جينيس كان يا سوريا ميتي بيا لا تاسو باي جيد من وحكي سوري ميتي جوان تمر قاروشي إلا قروي كذا كسمانيا أنا قتولي أنا مرتني ماذا أن كنت نين قيب تان عاكب فهمي قروي كسمانيا كفهمي إذا يعني مقاس ميالو يواهين تكلم فهمي هستا سوق قادن رير بيدابو جواب مونو قرطايا هستي فنالين ترقيس سوق قادن محارك وصاب سنايت نقي حبيش قرما قرابا نقون كانوا قلما السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتي إذا قالوا وحندي رجينا إذا كنت عفمات خوان مالنتي انت مقالك السنة وأكد دارتون تار وغرين با أبليت كينا لسو عسكرار شارك المقالك اللي قريق قيبتكم أتقيني فكر كاك مقالك السكاة بحي إلو لو ذاك كوب كينا شاس وشفتا والله ياب هدوسا أغنهاي مالمهان مغالك استو سومالي كترسان وعاكسو بحاي فنانين وجوابهاي أو هايسكو جوابهاي ونا جوابهاي كوا سومالان هايستي كوساب سنت أم حارض haddaba reer beedhabo heeso qaada marka beedhabo ayaa heeso qaada ayagoo leh waxaan u jawaabeyna fanaaniinta reer Soomaaliland haddaba arinta la yaab kale waxay tahay marka waxay ku heesayaan af maymayga anigana hal la wax la dhaay sikiyo he reaction ka soo bixi haystaan reaction ka soo waa jaakira le af maymaya fahmay ani ma fahansan reer beedhabo waa dad Soomaaliyeed oo ka tirsan dalka Soomaaliya laakiin Ilaahay wuxuu u sameeyay luqad gaar ah luqadooda waxay fahmi kara kaliya reer beedhabo qofkii la soo dhaqma amba gobolkooda aniga sama fahansan waxaan lama aqaan ceyma yaa heesta marka qaabka raash uu bixi doono ma aqaan aniga ma garanay waxa fiirinaya Facebook oo la soo dhigay heesta qayb kamid ah leerkiskeeda ha heesta ajnabi waa ka bixinaa fahmiya tan ka bixinaa muusikada umba raacina adiga daawanaa daa reer beedhabo tahay amba af maamay ay taqaan bal komati ugu soo fansiye heestan ila daawada fanaaniinta reer beedhabo oo hees ugu jawaabay kuwii Hargeysa heesti ku saabsanayd amhaarada daawashu wanaagsan kubkiin saasho shubta odayga nima fahansan ereyda ogaadi ah la socda haye ila sidii roon kariba nima fahansan ereydan yaa reer Soomaaliland reer Soomaaliland waa u jeedinta meel ka jawaab ka socota maantani luqad aaniga ahaan aan fahansanayn raashka bixinaya idinka soo buucad reer Soomaaliland fani waay walaawaan dhimay reer Soomaaliland because waxaan ugu qasbeen in meel uu jawaab ka soo baxdo والله صدر ما والله على بكون فهم لكن كم أتي على وسوا قرء ليركس كهستا وحال هاي جوني جوني جاف يدباتو وح ما ترى سو أنا زكرب سنو حال أمد بان هنا ما نكلا جونو أينو من نمدا إن جود يالو جارفين حمر وجوشة سومالي هاي وما سنتا قف باكم أتي يفهمسي والله أنا ما فهمين haye kuma tii fansiya anuu hal iyo markay toban mar ay heesaa in hal mar soo qabtaan inta kale ma fansani ba kuma tii soo badiga yani sida fahmay waxay leeyihiin inaa kala goono ma fiicno yaa dhibaato waa inaa kala goono xamar midnimo taa waxa saas ka fahmay laakiin si kumbalido ma fahmin haye hey maxamed taraa in kala go'a wari lahan go hey lan gabdh maayi horna maadiya gedali nin digde ah waa wiil soo bixay wallahi inta ma fahmin inta fiican inta ma fahmin wallahi mid reer Soomaaliland u jeeday waxa dheere beedhabo inaan caysan inaan amaantay ba kargarnayno ala tan fensera la wali lahan go hey lan gabdh maayi horna maadiya gedali nin digde inta kalma fensera ya
ليركسكا وحلو صقر كلي أنت هراء أيليه جون جون قف يدباتو وأحمد ترسى أنا إسقاف صنو أنت سباك فهمي أنت هكلم فهمين متكور بيدو مجال نجوا حلا وعاء وركال عشان قلب بيع صعبك أوقاتك ما كان يعرف السرعة يعني هيا قف عارة وكم تيها استان كوسو كلا ليكم ليركس كده ها أنا مفهمني dad baa waxay kuleeyeen ya xitaa google googlaha ku qoranta af Soomaali asalka waxa luuliyey kan waay aniga waxa ku hadalnaa marka ajay dadina galeen geeska hadooshe yalla gartoora ya fasiraaye hebeelo dibindina adinka af Soomaali caadiga aan ku hadlo waa taqaan ma iska soo heystin ya alaabtan alaabtan qof idinka idin la joogan ba fahmi kara aan bu qof beedab ku soo dhaqmay aniga salaabtan kabta ma gasho karno haye afma ma yaa alaabtan maade goobtino galeen mukowda wallahi yaa ibn fansinaa yaa qodana waxa aqoon dib badan ah unagoba ana mukutsidano singar lagane gogol koya ha inta aan ba fahansanano gooni gooni gaaf iyo dhibaato wax ma tareese aan is garabsan inta saay fadhidaani inta sna comment ka arkay waxa aan aqaanba is garabsanay gool ka waayna ma shaqbaano ha is garabsanay oo ka xukumada ma leeyahay in is garabsano hal noqon wax dhaama mala haye حجايب لكن أغراض مفعنو لو قدان وقروح بدن تا لو قدان بيوتيفول واولا هاي هاي قدومني قدومني لك فهم لكن أفهم ما يحق ملي جراني مثل فهم مايو وقار لك فهم مايو قارن أفهمين لكن أنا استقنم ببقى فهمي لعب كما تي مسوف سيران علنك كودي من دماد ايل كودبني ودار لك نون نيك عن ولا لواكم يا نارا بلا عصوقر والله وسو دغيسنا دغا يا حنون لك هل ابكم فاهمين كلها صاحب اسكو بدار لا تم فاهمين كان ولا جرا ولك كويا كون غوني كفي دواتا والمكراسو اسكرب سنك والكواي مش عارف ايه فسر يا اف صومالي واتري بدين وحامل لسين كيلي في ماماي صومالي بدين اجرت وقودها صومالي اللي جلغوطة على فهم وعاكم ده رير براب واحا جرت الوقت دانا روبا مدل راه رير براب والله يوتيوب كاركي حال حب واكين واي هيا اجايب طيب تعال عاك فهمي قرو ويك اسمعني عاك فهمي يعني وكاس ميلو يوا هي تكلم فهمي لكن مو كده معان اسكو واكو تمر كاروشي الى كروي كذا كسمانيا واحد جعلها لها قف انو انتي فديو بيدا وكي ما او يفهم سيالابتا هل عمي دافتن لكن ابي كما تيقو فانسي كمر كالبادي كوتا حاتك سومالي ونك دولي انا مرتني مالا انكنتني اوكي انت حيال هذا امرينا انا يكون فيك بادانا انا انا من دمد قد بينو ساسا افهم قيبتا اندبي عجايب رسو مال لوقت كسر بقوسه جا وحاول دي مكيني لوقت جينيت كا يا سوري ها نتبع تاسو ما يدين دمانو وحكو سوري دي كوچا وعلى قادة لا حتى استلم فانسري
محوده قرقر قرب الان مدوله ولا انت يا اجا صحيا قرقر قرب الان مدوله افهمي هرت قبل انجيز كجرت واحد لا ما فهمي كره اصل كوا والله بسم الله تنجيز كجرت ما فهمي زد انا بيره بعد واي كركر قرب لام مدولا لكن تكلم فسرها انت كلها فسرها عجيب ها انت انا يفد انت كومتي قرت حالي غوني غوني غاف ديباتو احمد تريس ان اسكرب سنو هل امد بان هنا ما نكلا غوني من نمو غود غودا يالو فين يا حمر وا غوش سومالي انت ما فاهمي انت كلاك مفهمين انا بيد او تغا ولا احمد تريس حدنا انا قال بلاوي انا لقاد حمريا يلا اه ما فاهمين اللغه دار اتكا رحمه تراسو حمريا يلا يا ولا مفسري ويح هيس تاكس كسور مات هيس سومال لا مقل مجرا هيس سومال لا نو اف ماي مان اول نكوت شاي اف بودلا اول نكوت شاي اف مقدسنا اول نكوت شاي نما يو هيس تمنو سو قادنا يا ووجي دي مال كستا وحاكسو يراي ما انتني اف ماي عطوا كين واي فاهم واي رياكشن كي يو ياكو بدا ما تابعي بيكون فاهم وهي يا كم تجا هستا سو أركتين هستا سو قادن رير بيدو جواب منو قرتا هستي فنانين ترجع سو قادن يا محارك سب سنة أنا جي حبيش كم قرابة نقول قرابة إيش كدين نقول حبيش كده كسر كان وجد ما سما عليه بنا يكون مقد سما أنا سو هشانو ولا غير أول تشيرنو ولا أنا كلا استغنى ما هي يا محارك كاش على ما هي أنا أقول مجالس وحكى لو بينه هيلب كوكا ما يسوي حليه مو سو فصح إذاك مو فصحها يا أي قصي نوف صح أكل من بحش ما حلا لا يعني مركز قلوا كوا حنتما كوا حنتما وكوا سوا مركز صلي الهرس على الجوزة سنة على الجوزة قار مفهم سنة واقرت كان قبيل كديزال مدني ماذا دونال كان ديدين هوشال كان لعك دور سنو وحكستا أدل قاتو كجيب جري بحديثا كان ده عايش سيارة وما لها تفهم سا جواب هو سؤال هرسد رضا شيطان كأبوان كسميين قبل يسقون ملها kulanti waan saaxiibayaal waxa ila fadhiya oo marti iyo abwaan ilka case oo intii badan aad wada garanaysan kana mid ah bahada fanka gaar ahaan kooxda horseed ee xoogga dalka Soomaaliyeed ee abwaan ilka case ku soo dhow wareysigan xaalada ba taagan ku dhawaa gaar ahaan heesaha isku garbaashay maalmahan hargeysa laga soo heesay xamar ee cadaw aan xamar ahay ka daran malhim ba la leeyahay amxar ba inaxiga igroow iyo koox intama waxay naga xiga amxar ba la yiri مقدسه لغه هيسه و خا ليري ان ربي با بخريه من بلاد ربا ان عيد با هتبا مركا اد فيرس حالدهاسي مخي كوته خان لي اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الهو شر سنه حجاب الهو صمال السعيد الهو سان سما هي الهي وحين اركن من مودين لكن اله با نغ سمي هورتا كو وحين كما تقنا كو وحين تما ها درويش كالغودا غير صلي سنة ها واقف والأوفر سورك نورتا ما حد ليه ما كجروه يكون واحد تما ها كون واحد تما وكون سواء ما كصلي الهرس على صلي سنة قال قوادك ما فهم سنة واقرت وحن لا يورتا أنا اسم هورتا أنا هي استقالنا ولي قد يقول ما يشتري أنت اللي مثلهم حلست واقرت ما نسولينه واقرت لكن ما كان استقالنا إن لو يهودا يكفي عن عقيدة ما واقرت إذا شيطان كأبوان كسميين قبل يسقون ملا أبوانك يسميه ها والله بالله حرام أكيد هن دكتور كيف كذا؟ بل أنت وحنا أوجا
حبش يا كاش عليا انا جي حبش قرما قرابه نكون قرما اسك دين نكون حبش كان وجن ما صومال بكم قد صما تذكر نوغه ما قمت قنا تقال ايتوبيا انا ما قال نوغه ما قدت يمال نوغه ما قمت قنا انا خلاص انت اسك جوجن ولي ان عادو كلمه لي ما قرت وان قرت تكاش ماشي كحريسن بقول كم مليون اه لول كان يربا انت درت انت ايق ها ايشو تاغنت انا يور يور اسكو هينا ولي لكن انا اسمورتنا لكن كورن أبوه وحكو دودة يعني كا هديبة هدانا هرير هرجيس يرير سومالي لان هديدت كمقدشو أيسن واحد ربنا اعتراف كهنا أقولين أو حيا بدنا نجهر استاجيان يجا عدا والنقطة وحيجح يجا أمحارك احترام كيقول النول اعتراف كي يقول ستاهدو كدودة كور سومالي هدي كور حتى وحي كده زي أقصي إسرائيلي كده زي حتى شيء وهلا لي ما كسر دورك كفاية وذن كاسمر كده حتى هذا قوسته وحقل يا مركلة وحكلوا قليا حتى وحلا بقول كي بقول منطقة دان جيس كأفريقيا تضو حكون ولا بقول كي بقول مثلنا ما نعيش مكاك بعد ما كرست بشيء جوا ولي بدأ قال أهان كافر إيه حاجة وقوي سكو ما فينا بدأ قال أهان حتى ما نكون قوي كرت لكن إله أمك كان كافر صحيح عليهن صمالي مي أفتاجين ما كرت مرك على كل حال تكسوي قذين مرك على فيروس هيس تحس بحكي لو كم مغضي والله حكى كم مغن تتكحين تمام وصل سنة وعدتك أيق اللي يكون دولي أو أيق نجح نجح تقال كبل هذا وقته إلى يروح أول مهوب كنا كلا ورجع ودم بيجي لقلا وها دتك أسي وح الصومال سوين أي ربان الصومال ما أستوى كوين أي ربان نقول كوين أي هاي لكن حن ليه صن رغض مركز في رسو فنكي هراء أبوانينتي هراء فنانينتي هراء محل لويس جل صدق كيسو كيناي شعبي هو وانا اكساني ولا ليالو ودنكي سو شقيا ولا ليالو وذاتشير بي وحكو قابن كران عن اسويشانو ولا ليالو وذاتشير نو عن كالتقنا ماهين يا محارا كاش على ماهين والأفرسو وحاجرة يلا ها هستهارتو دكتا عن حسوس يا حسين وفرح حبونا قيس حبونا عبد الله يهو بلو بري يا قاضي ادي يا ان وحاجرو كلا ان هي سهلو تري ما لا حد ذكرو بقى ما حد ذكرو وحاكم اذا دتك الصوماليه هسه هل بكم ما هسه اجت او سيده سيده وبري هي دتك الصوماليه ذا يا وحيد دقيهين اي هو يسكا افريكا دعالكي سبري ما قلت ادي يا مركا وحي دونيان دين تودا دقم كود ان اسكيان اي دونيا من اساس مركا جان بارسلونا لسي كلا قادنيا لكن وحي كل اي كو سدمانسا ان سومالي اي هلتا قويس ها انا قد اس كان كرو شقكم لي سومالي وامت ها ويو هو عبد الحنوني وامت واقول يدير كذا ها اساس واي وحكوا لي ها ما كان بسارن تبع يرمو وهو قويس حقيقة اللي جينا إيشك؟ وافيري وأبو أدير أبتي سيدي ويمكتي أوه هيا كده من مكان جينا حتى مركب الباقي في سماش كسر واسكوز العيال ما قرت مركب أنا كمان تا مثله بحاجة تي وما دي هي قبيل كي وقرني ماذا والله وكل كل الله بها وحقيس أنا سقادي كرين حقيس كوحدة وقوي إيه هرسيت حقيقة خرسات قيت وقيها والله وسمال لنت ها ها والله مش لقى قدوة أمدي هاي قبيل كيو قراني مذوى اللابا عن إسقادي كارينو وليقود إسقاباني هاي وقول دبلي أقاسو حتي أن لك الأقارين إياقاي إياقاس قرحينا إيه بركة ما إيش لوانك قبيل إقرن ما الموضة قلان ما قررت أنا قاعد أقول محاير مر هدان دلوا بنتيفتي كده بعد صدق دش إيه قتل دورسون شو وكذا دبك الشذين كده دولي ذا كل محاير كل جيدا مر هدان ضيع عنها عذرك إذا سيد أخسر كي دوين لها اللي قد لها الضوكي كل من سوى غير هبل دولي ذا كل محاير كل جيدا دولت قرنا يا في أكل يعني قبيل ما تدق هذا هدان أقول أنت ما أنت قرن كاي أصايا أصايا قرنا الإسمين يا تذكر قالوا حكوا دولة ما كفن كله هذا يا بنين توقفوا وقولي سو جيدا تكور فان كان ولا ولا ليه على كان حلو كان من نمو اي حلو كان واقفته عبد الله اسمه حقوق شيقينا مقايم كشقينا هي وحسام سامر سموقت الا دل رو سموقت انن وراق ولا قدس سموقت هذه حاشا والله ما حكوا له حاجه هي سبت اساسا انا كحت هدا وحا كجرتي اسكم من مدن مدن حاشا لو لقيو رقبه حرتودي وايبه بان ماها فيري فانك
حريته وحلو كلمة نمو فانك وحلو كلمة نمو ما قلت كو اللي بنتي قالوا أنا اللوذين كريم إساق وانكاس هاي هو شيء حرور يا وين قل من كسر جدا هاي ما قلت سومالي ذيني أتك بقول يا واي تبرع ميام سوى رجيب لي واقف نجد هاي بحشة نيو هاشا يقول لك من يكون انت ايوك اسمنا انا فلان انت ولد اسعلاي قصر الظاهر اسعار احمد ولد رقم شمال رقم مغل افكر رقم مغل قرن بكتبنا قلت له قرن هاي قرني امسي قلت له كلام ارت حتى واحد صوت اشد واحد كلام بحمد واحد كلام ما حكى لهم بياس لا هاي ان هيست نوع اسال قاعد حكى لهم بياس لا عديفت ما ما اتوبيا ما هاش فرجلين كو هاي سو قرش قرين اسال لا هاي مساح كليه وهي امسي هو بس كان جاب كل هاي جب أني فيلين هي كل عين تتصور معلي لا أو ذلك اللي دقت أو اللي بقى على إيهين نيك سو إيش أقول يسوران قبل ما أنت أما أنا أقول قاعد مركز ذلك أي جميسين أيين أو أي دباتك كسمين إما تدا جمادين أي أنت لا يخاتين أي لا يحوجسي إيه محتاج لك على غات أدي مركز أضجي يعني أنا أقول مجالس جو حكى لو بينه هيلب كذا ماشي بحليه مو سوف صح إذاك محب صحها يا أي قصي نوف الصحة أكلم من بحر أبراز مديها وقت واقف ما له في الصحة مو صحة ليه مو صحة بالوها يوم حب الصحة مو سبحانه يا وهي هاي وشيد ولا قاتي مركا تكاس مال إحسان ووي هو كين ولا قاتي وهل يصير كل جدال بقدين بك كين سبحان مركا ما في يوم مركا نيف قور عن أدي إذا كم وقته ها ها والله بن ما واي هاي مركات في رسو خابها كل سعودان إسلام مقدسه هيس كلا لقى قاضي وفنانين تي خارج كقريب تودو انتي سعر السودان أي أبو أنكرام تي سودي بتيو للي هاي ما بنادر بحربي بابا خري حدو بها تبا هيس تاس إري بدن باكو جري قريب تود قرح مهي مجل لكن هوت حمر هو يواي هاي وهو يسمالي هيس هوت محكاك بحد جاوبته وأوشي ذا وواحد يرو كرباش رواي لكن مهي مجل مجال العاصمة دو إلها بخري واقرت سومالي هو مرتد دو إيش كسته يا ماتو؟ شن إنت قرن شن إنت ناس إلى هاد عاصمتها ووح إلى دوري واحد ويكون في لمتها صبرتوا هابك أسمى ما يسمتها مجال أسمى يسمى جد صبرتوا أفيري ومجال حيبل ودك سيجلة وعانك أدمك وحكورة سمركش شبه الله سي شبه هذا بحس صار قصر دي أدمك دلق ومع أفريقيا صار سبحان الله سبحانه كنا وعاصمت هرجس حقله كنا إيش؟ كوي كود لولي حلقة أنا وكله هرجيسة أدور تولي ما تكتب ها قرمة تكتب سجيتني يا رجل محادة هي ما كتب جيسة فنان كواحد هالجنا واقرت كواحد هالجنا بورس ها قول وياش قول وياش هل وضع عبدالله كواحد هنا يبرر ها أدي إيه أحمد سعيد هي جنبي هاي بورس هل أحمد سعيد على ماذا قول أدي بورس أيضا صوت عنه كده هو سألنا هاي بس كل جو ها واقرت هل جيسة هرجيسة سده هي محارب كويس جيسن ولا هرجيسة مكث عليك شقاعة دي وحاولت يدري حيس لما تيجي واقرت ما قالش شذا وكفي عن قبو ونور المعالي أنا قد أذكر شمالاً يذكر هذا الربي إكليهم هذا هو حال ما بس أحد صومالي ما أسلي والله ما هم ذكر الصومالي ما يكون يرتاح وهنا سنة أهل هذا دي أدوم واسم ترى مكتي تذكي هرم هينو تذكي في أنا واسقين لكن ما كوح ما والله تأبو أنا ذكر صباح مشاس يهسير قلو غنجري كل عقل هساه وتنير وأدرس حكم دها يا قلوك درر إيو لحاديو رمع بين سيو إله بين دمي وحين إنو كدفنا حق الله إنو كديب إله بين دمي كابا دعيني هول كدقاق إنا ذا دماني هول كدقاق هول كدقاق لديقيو لبطبا هول كدقاق تلين ياريو ويلبا نيمان دي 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 ما هلا دفة دي دي داي لم بلا عيدو كدفتا حق أبو قصو هيسي ها ما ينتو جوي ها انتو جوي أدي ني هو تلك ني هو واقفتي تلك يا خي فيري كل عحق هذا خرسيت قيبت وقوي وابر وقوي جتمع سلا داود الله هذا ما قعش وحاسست أدي كوحنا جنرال داود وقوي قلبه جنرال داود ها وقوي قلبه ها قيبت حكى حسوستا سيدت كأو حسوس إنه هل إلا والله هي سوتني وبنائن أنا هالكاس خلني مارس أو عاصم هالكيس لكن هي سها وهرسيد هرسيد أنا قاعد يا سي أحمد تكفر محمد ها تعال إذا كاش ما بيقاعد جنبي يا
شعيب ومن بدنا ذكر هاي ودريد بس هاوله هاوله الدنيا ذا بريا ذا ككل النول قاربها باشرة عيار ما ذكر سؤال ها آه. وسؤال ابدأ وين ها كان قبيل كديدالي مدني ماذا دونالي كان ديدين هاوشالي كان لعاكو دور سنو وحكاستا ودلقاتو كجيب جري لحديسا وحكو جنغو دينتي او شريعة ظلمكي كدوري تدوينها وفي ديالي دو ذاقي وحقردو حلك دكتا لو سوري تبع سني ودي ذالي تبع سني ودي ذالي ما أخبرك يكون أدنت يا سوما هاي هدي ثاني انتهي والسؤال ده وينه دالك يا أسكال سيسو ما محار أسكال ما يهود بأسكال سومالي بأسكال